تنهنجي؟ منهنجي. ڇا تنهنجي؟ منهنجي. ڪانچ گم ٿي وئي آ. منهنجي شادي ڪونه ٿي ٿئي منهنجي سائين واندو آ سائين واندو آ سائين واندو آ سائين واندو آ سائين ري وٺ مزو وٺڻ ڏي ري مزو وٺ ڇوڪري. هيٺ ويهه صدق سچا مرشد حڪم ڪيو. تنهنجي لاء چلو ڪاٽبو. چلو چلو پورو چلو. منهنجي شادي ڪونه ٿي ٿئي منهنجي عمر وڌندي وڃي. عمر وڏا وڌي وئي آ مان جا منهنجي لائق آ. شٽ اپ شيطان رڳو پنهنجي پيٽ جو سور اٿئي. ڪجهه سائين جي باري ۾ سوچ. سوچان ٿو سائين سوچان ٿو. بابا تون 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 روز نه روز. ٻه منٽ مان تنهنجو حساب ڪيان ته تنهنجي شادي ڪنهن سان ٿيندي. ها. آ ملائڪ موت. ڇوڪري ڪڏهن مرندي؟ موت. ها. مون ڏي ڪر موت. ها ها. ملائڪ موت. ها. اڇا. نه نه. ها. ها ٺيڪ آ. سائين ٻانهن. ڇوڪري. ڇوڪري ڪٿي آ؟ بيٺي آ بيٺي آ مٿان. تنهنجي لاء چلو تنهنجي لاء چلو ڪاٽبو پوريون 40 بسريون کائبيون پهريان. 40 پسريون آ ڪنهن لاء ٺاهرائيندين ڇا؟ نه بس چئبو آ ڊيلي هڪڙي کائبي نه. ها صحيح آ. 40 پسريون بابا 40 پسريون. مقام ۾ وڃبو تنهنجي ڪري مان اونڌو سمهندم. سائين نه سمهجان مان گڏ هجان ڇپ نه سمهجان. شٽ اپ ڪر تون جذباتي نه ٿي. صدق سچا. هي چلو پيو ٿو هلي چلو. ها چلو. ڇوڪري. جي سائين. توکي جي 5 8 مڙس ملن ڇا ٿي سمجهين؟ ۽ مون ڏي موٽ نه سائين. توکي گنجا سدائين پنهنجي پيٽ جو سور. ڇوڪري تنهنجي شادي ٿي ويندي. ها مون سان. جي. تنهنجي شادي ٿي ويندي. صدق سچا مون ڏي ها پر منهنجي ڪزن ٿا ٿئي. ها؟ جيڪو منهنجو ڪزن آ انهي سان ٿئي منهنجي شادي. اهو ڪير آ ڪزن؟ هو ڏاڍو ڪيوٽ آ مونکي ڏاڍو وڻندو آ. ڪيوٽ آ؟ ها ايڏو پيارو آ. ههڙو آهي ههڙو ههڙو. پر مون سان شادي نه ٿو ڪري. پڪ قاسم نالو اٿس ها نه؟ نه نه قاسم ناهي. اهو قاسو قاسو ڪيوٽ آ. قاسم قاسم کي گذارش آ چلو ٿو کاٽان تون ميٽ کا. قاسو ڪڏهن کان ڪيوٽ ٿئي؟ اهو ڪيوٽ آ. ڇوڪري جي سائين. تنهنجو بلو ٿي ويندو. جي. ڪجهه پئسا اسان کي ڏي ته مان مس گهرايان سعودي مان. پئسا پئسا توهان کي ڏيندم پر اهو منهنجو ڪزن مون سان شادي ڪري. ڪندو رڳو پئسا ڏي. ڪزن تو وارو ڇا ڪندو آ؟ هن جي وڏي بزنس آ ٻاهرين ملڪ رهندو آ. ها ٻاهرين ملڪ رهندو آ. مشن ته هتي لڳي پئي آ. ڪمائي وري پاڻ ٻاهر هجو. هلو توهان کي ٺيڪ آ بس پئسا ڏيو توهان جي شادي ٿيندي. شڪر آ مونکي پنهنجا ڀائر ملي ويا مونکي ساٿ ڏيڻ وارا. توکي ٿي مون سان ناهي. هلو ٺيڪ آ ٺيڪ آ بس 2-3 رپيا ڏيو وڃ نه مائي. هلو هو مائي 2-3 رپيا ڏيو وڃ نه. ها ها ڇا سڀ مفت واري اچي وئي نڀاڳا مفت واري آئي هئي. ٿڪ ئي کول. پهريون ئي گراهڪ ڦري ويو. نياڻي مٿي اگهاڙي پئسا وٺان. مولا سائين اهڙي ڪهڙي دعا لڳندس. ٻيو گراهڪ ڦاسا پئسن وارو ڦاسا پئسن وارو. رک مولا تي. اڪڙ بڪڙ بمبي مون 80 90 پوري سو. اچي به ٿو. يه دل عاشقانه يه دل عاشقانه. اچي به ٿو وڏا. بسم الله بسم الله بسم الله بسم الله مان هونئن ڀڳل گهڻا وڄي آ ابا بسم الله بيهه ته سهي. اڳيان پرتي ٿي. مان ڪيڏي وڃان. اڄ مان سنڌ آزاد ٿو ڪريان. اوڙي اوئي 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 مرشدا منهنجو مرشدا. ابا هٿ ۾ سر اٿس. اڙي مرشدا مرشد. حق حق سائين. سچا مرشد. حق حق سائين. هوڏا هي ٿئي ڪٿي آهين سائين. اجهو اجهو هيڏا. حق حق مرشد حق. اڙي ڪهڙو هيڏي هيڏي ٿئي مرشد. مرشد ڪٿي آهين. هيڏي هيڏي. هي ڇا پکي ٿنڀو لڳو پيو آهي. حق. هيٺ ويهه پير چم سائين جا پير چم. پير ڇيڻن وارا. پير چم سائين جا. سائين مان توهان کي الائي ڪٿي ڪٿي ڳولهي ڳولهي ٿڪجي پيو آهيان. بابا انڌو آهين سائين تنهنجي سامهون آهي. مرشد او منهنجا مرشد تون هتي ويٺو آهين. مرشد او جا مرشد. ڪير آ؟ هيڏي هي ڏسي. منهنجو تون آهين. هن کي جهل. تون آهين مرشد. مون ڏي ڊوڙ ٿو ڪري. منهنجي باس پوري ڪر نه ته ماڻهن جا نالا کڻندين. وارو ڪري هيڏا هيڏا سائين. بسم الله. سائين هي ٿئي سائين هي ٿئي. تنهنجي باس ڇا آهي؟ سچا مريد. جي بابا. او سچا مريد. جي بابا. سچو مريد ڪٿي آ؟ مان آهيان توهان جي قدمن ۾. شاباش شاباش. هاء. پٽ مون کي تو تي فخر آ. هاء. اهي اٿئي سوال ئي اٿئي. سوال ئي آ؟ ها ڪهڙو سوال آ پٽ؟ منهنجو سوال اهو آ ته اڃا تائين اڪيلو ٿو سمهان. خليفا. جي وڏا. ڪا گهر ڏي ڪراڙي اٿئي. چئو ته توهان ڏي ڇڏي چوانس. اوڏي وڏي ڄڃ آهيان. بابا تون شاديء جو سوال کڻي آيو آهين. هاء اولاد ڪونه ٿو ٿئي. شادي ڪانهي اولاد ڪٿان لک لعنت. نه شادي ڪئي اٿم هفتو ٿيو آ اولاد ڪونه ٿو ٿئي. پوء هفتي ۾ ڇا ڪو کوتي آ ڇا؟ ڳالهائين ڳالهائين ڪيئن ٿو ها ائين کڻائي نه سڄا سڄا ڪنهن کي. ڪلي بابو کي ڊپ ٿو ٿئي. وڏا هي ته هفتي ۾ ٿو اولاد گهري ڪٿان ڏينديس. او ڪلي بابو. جنهن کي منٽ ۾ ٿو ٿئي مون کي هفتي ۾ ڪونه ٿو ٿئي. او ڪلي بابو اهو مريد ڇتو آ موچڙا نه. سائين جي. منهنجو ڪم ڪري نه قرآن جو قسم مان ٻه پاڏا بيٺا آهن. ڏيندي ڏيندي. اهي توهان ٻنهي جا هڪڙو هن جو هڪڙو هن جو. هي ته ملڪيت وارو آ. ٽيڪيل آهيان ٽيڪيل آهيان منهنجا ٽي چار پيء به اٿئي. ٽي چار پيء اٿئي. ها پوء وڏا توهان ڏي ڪونهي ڪو تنهنجو ڪونهي توڏي موڪلينداسين. تنهنجو ٺيڪ آ ٺيڪ آ ڪم ٿيندو. جيڪا شيء ٻي گهرون توکي ڏيندي. اري حڪم. پيرا پوء صحيح آ ٻيو. پٽ بي حساب ته ڪيون مٿي. مان وڏو سائين ٽينشن ۾ آ. مٿي کي ڇڏ هيٺين کي وٺ. مريد. منهنجو ڪم ٿو ٿئي نه. بي تنهنجو ڪم ڏسان ٿئي ٿو. حساب ۾ حساب ۾ آ سائين. حساب مون کي چئي مان ڪلڪيوليٽر مان الائي ڪٿو. جلالي سائين من اچي ويو. تون مون اچ. واقعي سائين جلالي. هيٺ ويهه مر هيٺ. الله ڀڃي ڇڏيندي جو اهڙا علم ڪيس. مريد. جي وڏا. تنهنجي شادي ۾ تنهنجي اولاد ۾ وڏي رڪاوٽ آ. هي ڪهڙي؟ مٿي چون ٿا ته هي کدڙو آ. اڃا جو حق تي ڇا لاء اولاد ٿي؟ اولاد ڪٿان ٿيندي؟ مرشد. ها. توهان ته وڏا ڪوتل آهيو، توهان ته معنيٰ هنن مان به ڪم ڪڍي ايندا آهيو. پوء هيء ڪهڙي وڏي ڳالهه آ؟ ابا، ابا. اسان تي يقين اٿئي؟ يقين ايڏو تنهنجو مان وڏو پڪو آهيان، مون رڳو منهنجو ڪم ٿئي. اسان جيڪو توکان گهرون تون اسان کي ڏيندين؟ هڪڙي شيء نه گهرجانء. ڪهڙي؟ جيڪا مان ڪونه ڏيندومانء. پٽ، هي جسم تي ڇا اٿئي؟ هي منهنجي جسم تي وي آء پي ڪوٽ آهي، انگلينڊ کان گهرايو اٿم. اهو ڪوٽ ڏيندين؟ ڏيندو ڇا؟ نه خليفا نه، جلدي ڪر. حساب ڪتاب هلي پيو ٿو هن جو مٿي. اولاد اچي پيو ٿو. اچي ويو، اچي ويو. هڪڙو پاچڪو ڀرجي ويو آهي. هڪڙو پاچڪو ڀرجي ويو آهي. ها خليفا. سچا مريد. جي جي. ٻيو جسم تي ڇا اٿئي؟ سائين آخري پاچڪو آ. اهو ڏيندين؟ سائين هيئن مينهن پيو سي ڪونه ڏيندومانء. اهو تنهنجو پيء به ڏيندو. لائيس خليفا لائيس. عزت سان گهرو. اولاد اچي ويو اولاد اچي ويو اولاد اچي ويو. باقي روڊ تي چڙهي اولاد بس. پٽ ئي پٽ. اوئي هٿ پاتا ڪر. هيٺ جهڪ جا هٿ پاتا ڪر. هيٺ جهڪ. سلمان خان جي آستي آستي ٽپڙا پيا لاهيندا وڃو. بابا هي ڇا اٿئي؟ اولاد صحيح آ صحيح آ. هي ٿڌڙا نه ڪڍو. اڙي خليفا چوري جسم مان جو. اها مشڪري نه ڪر توهان کي چيو نه مان مان اهڙو ڪونه آهيان. هي اسان کي ڏيندي. ٻڌ هي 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 اها بچا ٻي ٿو شيء ڏي وي آء پي. نه نه. سوٽ سوٽ. او ٽپ ٽاپ. لا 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 لا. وٺ وٺ غليبا وٺ. مان لاهيان ٿو. پوء جيڪڏهن ڇرڪ ڀري منهنجو نه وڃي. نه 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 تون لاهي ڏي لاهي ڏي. اچي ويو. هلي جا. ڪير اچي ويو اچي ويو تنهنجو اولاد اچي ويو. اڙي هيڏي هو ڀڄي ويو. اچي ويو تنهنجو اولاد سڪرن ٽپي آيو آ. گاڏي ۾ ويهه پيو گاڏي ۾ پيو ويهه. وڏا. ڀڄي هو ته ويو. مال ويڙ ٿي ڇڙا مال ويڙ. چريو ته مال هي محنت ڪئي آ. سائين سائين هليا هليا سائين سائين هليا هليا هنن مون کي لڪيو آ. ڪي ڪي. ها پري نماز ٿو خراب ڪري پري. هينئر نماز به نه. اهو آهن سائين اهو نه. جو هي نماز. هو هو هو. نماز به اپن بابا هل. اوئي. نه ماجو آهي ني ماجو. اڙي صفا ته منهنجي هٿ ۾ ڪپڙو ڪونه ڏسن. جيڏا ڪهڙا ڪار آهن. اهي اهي سائين. ڪهڙا ڪهڙا؟ هي مون کي الاء ڇا پيو چئي اهو. اڙي نمازي وارا چريا هيڏا هل. هل هل هيڏا اچ هيڏا. اعتبار نٿو ڪري اهي ئي ٺڳ آهن. هل هل هل. هاڻي هل ته پل هل ها. هڪ ته پڄ ئي نه. هل ٻاهر ڪبا. پر اڳيان هل هل هل.